وراء كل صورة جميلة حكاية وكواليس أجمل. فوتوشوت الآن. محبي الموضة والأناقة وعشاق الصورة، مرحبا بكم في برنامج فوتوشوت اللي راح يطلع عليكم كل جمعة على الساعة 7 بتوقيت الجزائر على قناة الشروق. مشاهدينا انتم اللي راكم تتابعوا فينا الآن تقدروا تواصلوا معنا عبر الروابط اللي راهي أسفل الشاشة وتخلوا لنا اقتراحاتكم، أفكاركم أو حتى انتقاداتكم، ورانا هنا باش نلبوا لكم كل طلباتكم. كما كل عدد راح يكون معنا اليوم فاشن ديزاينر، ميك اب ارتست، فوتوغرافر ونجم. واليوم نجمتنا هي مغنية ممثلة وشفناها مؤخرا في برنامج اربح مع ساهو اللي دار ضجة كبيرة. يلا مع بعض نستقبلوا فنانتنا سهيلة بالشهب، ولكن بعد الجنجل. 안녕하세요. معكم سهيلة بالشهب. باينة بلي دخلت 안녕하세요 يعني نحب الكوريين، يعني أنا كيبوبية ملي كنت صغيرة. خلونا نحكوا. سهيلة بالشهب هذا الاسم مش اسم واغد كما الناس يسقسوا عليه، لكن هو الاسم اللي من صغري كبرت بيه كما خياتي كامل خاطي على زوج اسماء. برنامج اربح مع ساهو، طبعا هذا البرنامج اللي خذا ضجة كبيرة، كنت توجور ترند كل ليلة ترند في تويتر نمبر 1. هذه الحاجة خلاتني نفرح بزاف بتفاعل الببليك، لي زابيل اللي كانت تجوز على المباشر، الضغط اللي كان كامل في الكواليس يصرى، ومن الآخر نطلعوا بنتيجة كيما اللي شفتها على البرنامج تاع اربح مع ساهو في قناة الشروق. طبعا هذا شيء بزاف شرفني وفرحني وخلاني نتقدم أكثر وأكثر في برنامج اربح مع ساهو في التقديم يعني، وفي كل ما يخص الإعلام واللي داير بها. طبعا تاني كي قدمت نهار العيد مع الاعلامي لطفي كان شرف كبير ليا، تاني ما كناش موجودين له، حتى عيطونا خلينا اروحوا عندكم على بالش وشنو هكا وهكا تياتر، حتى عامل فيديو مع لطفي اعلامي كبير. تعلمت منه سوي كلاس والحمد لله راني قاعده نتقدم اكثر واكثر واكثر. ستايل تاع سهيلة بالشهب معروفه، سهيلة بالشهب الستايل تاعها حسب الموضه وحسب البلاصه، كما نقولوا لكل مقام مقال. بلاصه تستاهل سواري نلبس سواري، بلاصه تستاهل حاجه تراديسيونيل نلبس تراديسيونيل. لكن شخصيا في حياتي اليوميه البعيده عن السوشيال ميديا والاضواء والشهره الى اخره، انا نحب نلبس بزاف امور سامبل. اوكي، نصيحتي للمراه الجزائريه بي سترونغ. اوكي، ما كاين حتى حاجه تقلقك، ما كل شيء راح يفوت. يعني علاش قلقه؟ راح انت على بالك اللي راح يعدي كل شيء وراح تكمل حياتك كل ما صرا والو، يبقى من الاساس مطيره حط ما والو. شفتوا الفيديو تاعي على تيك توك هذيك التكنيك كيما عجبك الميك اب؟ الميك اب ديما معايا مكياج وخرج يعيش حياتك، ومادام كاين ربي سبحانه وتعالى ما تقلقيش روحك. هذه نصيحه للكل يعني الجزائريين مش فقط المراه الجزائريه. and I love you so much. سلامي. هي براند معروفة بالجلامر تاتش والفساتين الملكية ديالها. سوشيك هي اللي حتلبس فنانتنا سهيلة اليوم. يلا مع بعض نشوفوا واش خيرت لها. Nasrine Haddad, une des propriétaires et fondatrices du magasin Sochic. Alors on a ouvert le magasin Sochic, c'est une petite affaire familiale en fait, parce que dans tout ce qui est prêt-à-porter. Ma mère elle avait un atelier de confection et elle faisait du prêt-à-porter. Dina avec un petit magasin de 20 mètres carrés. Et puis Dorka, alhamdoulilah, on s'est agrandi. Alors on a commencé par habiller des personnalités publiques. Nous avons habillé des actrices, des chanteuses, des influenceuses et même une ministre. On attend que elle passe et puis on va reprendre les événements Sochi qui ont toujours été, alhamdoulilah, une jolie référence. Et puis pour photoshoot, une exclusivité, Inch'Allah, on est en train de préparer. Sochic va se lancer dans le traditionnel, mais un traditionnel moderne qui va allier modernité et tradition sans pour autant toucher le patrimoine tawana.
Alors, المرأة الجزائرية, quelques mots ne suffisent pas pour la décrire, mais la femme algérienne معروفة بالصبر تاعها, بالطموح تاعها. Elle fait passer ses propres ambitions pour sa famille, pour se développer. Où elle allie courage et ambition. Et ça, c'est très, très important. Ça va? Salement. Et toi? Et après, il y a même des petites robes blanches très très soft, très خفاف. D'accord. Mais احنا plus là. الصومو هذه مع هذه عجبتني. هذه. لا كولور باهية. باهية بزاف. نحب هاد كولور باهية. فهمتي هاد لي كولور يتوفون يجيوك على لو تان تاعك لي كولور هكا. La couleur est très jolie. Je sais pas, il a peut-être la couleur de cheveux ou là, je sais pas. Les couleurs à ميجيوك كاع بزاف. عندي شحال انا شعري هكا قبل قلت لك كي راهو طويل دوكا ما كانش اللي تي با اوسي لون. صح ما كانش اوسي لون. كان قصير. صح سي صا. متميزة بعدة تقنيات في مجالها ومعروفة بالمكياج السينمائي اللي دار ضجة كبيرة في الأعوام الأخيرة. نخليكم مع ديا ميك اب ارتيست حلقة اليوم. Coucou les filles, c'est Dia Artiste, je suis artiste coiffeur, maquilleur, مختصة في الماquillage, donc que ce soit pour les mariés, la railleuse ou les invités, mais pas que. Aussi, je suis spécialisée dans le maquillage professionnel, c'est-à-dire tout ce qui touche à l'artistique, à la mode, des effets spéciaux pour le cinéma ou là, le théâtre ou là, la comédie musicale également. À côté de ça aussi, je suis aussi مختصة في le relooking capillaire. Donc, جميع وحدة اللي تنوي ولا اللي حابة, elle veut changer de tête pour un nouveau départ. On est là pour l'accompagner dans son changement. On va la conseiller concernant la coloration, concernant la coupe, selon la morphologie de son visage, etc. Donc, voilà. Bzaf منكم aussi m'ont demandé Dia, quelle va être la tendance inchallah تاع le maquillage في هذا الصيف. Alors la tendance pour cet été va se baser beaucoup plus à le teint. Ça va être un teint éclatant, glowy. Voilà, bien sûr, on va sortir, on va voyager, etc. On va bronzer. Donc, il faut mettre en valeur le bronzage avec un teint éclatant, des couleurs qui vont un petit peu dans le rose, dans le pêche, dans les dorés un petit peu. Voilà, pour être un petit peu pétillante. Concernant le cheveu, qui est très importante, vous protégez votre chevelure donc les agressions extérieures, que ce soit donc les rayons UV ou là le sel et le chlore pour celles qui se baignent. De toutes les manières, le salon de coiffure ou là, le studio maquillage, il est à votre disposition pour vous aider dans votre relooking ou là, votre mise en beauté.
ملكي اسماعيل تألق في الفاشن اند بيوتي فوتوغرافي وصور العديد من السيلبرتيز. يلا مع بعض نشوفوا ايش جاب لنا كتم لنهار اليوم. ملكي اسماعيل مصور محترف. البداية تاعي كانت في 2014 في مدرسة الفنون الجميلة. أنا كنت رسام وفنان تشكيلي، ما كنتش قاعد في حسابي بلي ندخل في هذا الدومين تاع التصوير ولوديو فيزيوال. هي هذاك الوقت ما كانوش عندنا صور اللي نستعملوهم باش نديرو دي طابلو، شغل دي فوتو اللي ننسبيريو منهم باش نخدمو دي طابلو. شريت اباراي باش نصور لي سوجي اللي نخدمهم، اللي نحولهم كرسمات ولا دي طابلو بانتور. كي بديت نصور كي نتصور تصويره واحده نقعد واحد شهرين ولا 3 شهور باش نحولها للوحه تشكيليه. ومن بعد لقيت باللي في التصوير نكسبريمي زعما رابيد، في التصوير نكسبريمي رابيد على لا بانتور بلا ما نضعفوا من الفنون التشكيليه ولا من الصور، باسكو سي ديفيرونس ومجالين ما يتلاقاوش كامل. مي لقيت باللي انا لي ميساج تاعي يلحقوا رابيد على الرسم ولا الفنون التشكيليه. اما عجبني الحال وكملت فيها. سيتي با بريفي كاع ندخل في هذا الدومين، مي الحمد لله. الشوتينغ تاع نهار اليوم سويله خيرنا لها انتم اللي يليق باللبسه تاعها بالماكياج تاعها. خلونا من بعد نكتشفوا الصور. مشاهدينا الكرام، وصلنا لنهاية حلقتنا نهار اليوم. اللي ما شفناش ولا اللي حب يعاود يشوفنا تلقاونا عبر صفحتنا لاهي ظاهرة أسفل الشاشة. موعدنا معكم الأسبوع الجاي. تهلاو بزاف في روحكم. سلام.